هلا. يا هلا. والحوش والبيت امتلي. كل الهلا. شنو تصريحات هاي الاخيرة؟ تقول امي ما اتزوج اذا مو شهد تختارها. مو متفقين هيك ترى؟ يعني على ذوقي؟ طبعا منتهين. انا خطابه اشوف لك وحده رقمه يسمونها واقعة. ناشد من هذا المنبر. ناشد حبيبي. لا. بعد طولي حبيبي بعدك النسوان خلصن. قوية. يا اخي دائما يسكتني هذا الولد، صدق كذا. يطلع بتوينات مخيفة، ما يسد الباب. ابو حمودي جايب لي من اربيل، اويلي. نقطة ضعف. يما هذا حامض. بس دباوع هو شلون ينفتح. الله الله الله، لا يابا مستحيل. لا والله. صدق كذا. الليل كله اكلي وندعي. وهذا اليوم اعتبره منسوف رايح. هذا هو. هذا شنو؟ جوز؟ هذا جوز. وهاي كرزات. هاي كرزات. وهاي حلقوم. إيه، هذا شوية تركي عوفي. لا حبي، لا لا قلب، لا لا. ليش؟ انسوليني. اويلي هذا. اوصل لك هنا يا ابو جاسم. هاي nice. سؤال. بعد. لو خيرناك هسه تروح لاي دولة يا بلد تختار؟ السعودية. ها؟ السعودية. لا لبى قلبك، انا وين بالسعودية؟ حسين للخبر. للخبر اذوب اني. I love you. انت شنو تعرف كل الاجهزة الموسيقية وضام علي، شنو هالمواهب؟ غير كان عندي مشروع فنان قبل بس فشل. اخيرا وصلنا للبيت، ها ضحية؟ وصلنا واخيرا. بس تعبنا، شنو اني هلكت عزة. ما تتعبين انت حبيبي. ما نايمة، شنو ما اتعب؟ ما نايمة. قوية من الله. اي. الدنيا هاي حيل تدوهنت، والحيل موش الاولي، ما بي حشم لاطح الدرب وين اسوي لي يا علي.